راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ንዕድም ريفرال هوسبيتال عيدر أجلجلوت أطعم والو سعيبو تحكمتي نزخفة طعناو ጸገማት ይቃሉ አለው ኢንዱስትሪ ስነጥበብ ትግራይ ከዓብን ክለምዕን እንተ ተተሰሪሑ ከመ ተጋሩ ካብታ ዓውዲ ተረባሕት ንኾነሉ ዕድል ልዑልዩ ተባሂሉ ካብ ወጻእ ድማ ሰራዊት ሱዳን አንጻር ሓይልታት ትጽጽው ሃቢ ደገፍ RSF የካይዱጎ ኣብ ዘለው ኩናት ሕድሕድ ኬሚካላዊ ኣጽዋር ተጠቂሞም ድሕሪ ምርካቦም ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገር ሓድሽ እገዳት ትገብር ምዃና ሚኒስተር ጉዳያት ወጻእ ሃገር ኣፍሊጡ بوانانت كابز حزنا يوم زعباتات زينا حد ساعة زعلت يوم أستير قبر سلوس مسترنيا تيكن شال زعلت حابيرناكم نتسأنح خون يوم نافت فلاماي حبريتاكن سجر أمريكا منجستي فيدرالي تمزابلتي نمربتهم كملسن قبل علي سبات زكايدو دو درون دو كبلن سوي عام أمباسادر أمريكا أبي إثيوبيا إيرفين ماسينغا أبي زوج أو مجلسين قدامنت قداي هوت سبات بمهاب تمزابلتي نمربتهم كملسون أفتح جرزلة وشتاوي جونتات دو كولن هسانات كمهارون تعنهم كحلون زر زلو حق علبونت دو كبلن يقبايلهم منجست فيدرال مثل سراويت نتعنت أورومون عتوقات فانون لزب كايد أتوم عتوقاتون نابي دردر كمزون آتنكيغلهم بسنكي وشتاوي قونستات منجستي زكايرو دو درون دو كبلون اتوم امباسادر آتحساسيبهم حمام فيستولا نمقتايت حقاقيسخا مسرح كم زدلي سمويا تعنا تقراي قليزهم اتوم سمويا نزقلتو بيرو تعنا تقراي مس هيلينج هاند اوف جوي تقراي بمتحوار بمخنيات علم لخا معالتي مبقاد حمام بحرسيز السعب حمام فيستولا 15 قنبت 2017 عام تمرت أبي كتما مغلا مثل أكلات ميديان مدركت أكلاتن أبي استسالتم مدرخ زتايوم أفت مدرخ سمويا ميدياتات تقراي حلفتن توكلتن بيروت عنا قداي دق آنستيو فاينانسن كاب مدركتي أكلات حلفتن توكلتن UNFP هيلينج هاندس اوف جوي هاملينج فيستولا ماخل مقلن ترخيبهم أفت مدرخ ترخيبهم مخفتي مدرز سمعو توكالي بيرو عنا تقراي دكتور تيدروس غوبزاي حمام فيستولا ناي دخاتات حمام تخون اخول كتتلن انت تزي تجيرلهم نخلن دق انستيو زطق حمام كم زخونن نزقام مكلخال زكال فلما اخول جنزابن ابديتات اولات سدرا محبرسبن انت فتارن قدمي صقم مفتارو دما ناي مكلخال سراحتي انت سراح زياده وصيتاو عوت ممصا يكالي خلوم غليصم صقم طعنا بفلايت صقم بسنك حرس زخصات صقم فيستولا ناي حدا بيت عيو اجندا زيكونس ناي كله مخانو تفليطم نزي اب مللاي اكالات ميديان تساتفت زمدرخ حلافنتاو غديوم كصاوت يغبا خلوم دكتور تيدروس غوبزاي وسيخم غليصم دايركتور ماخل فيستولا حملين مقاله دكتور ملاكو ابراهام حمام فيستولا زياتو غزايلن قدم مخصاتو مكلخال كم زكالن اب معوات زمدب زي زمدب حزبي اب منقحن ملعالن قد ميديا زلعليلم اب تግራይ بستخايدو كنات تكالات عنعانين اديتات اب قربن زحشو غلغالوت وليد كرخبا بزي مخالن صتاو عمص وررتي بموزحن كمتي موت اديتاتن حصاناتن زوسخوم يونيفرسيتي مقلب زكايدو مصنعتي حمام فيستولا ناب 2.6 ميتاوي معبايو كرغاغص خيلو كبلو غليصم علم لخ معالتي بحرس زمص فيستولا لمزبن ببرك هاجر مبل 15 غزي كم ذكر دمام افت مدرخ تحبيرو حزرما بزرزرنا بزحزنا يوزينا كنمص ريفرال هوسبيتال عيدر اغلغلوت اطو موالو سعيبو تحكمتي نزخفه طعناو صقمات يقالعو كم زلو اغنزيبم زملكوت اكل حصص مفتحي خغبرلو دما اتوم تغلغلتي صويعم صبصاب تادلدانيو مسارحتنا يوردانوس غبرسلاسي كم صعب كتقربويا هصان ولودا صقم شنت تبو ስለዘጋጠሞ ካብ ራያላ ማጣ ናብ ሪፈራል ሆስፒታል አይደር ሪፈር ከም ዝተአዘዘ ትገልጽ አዶት ህፃን እመቤት ደርበው ኮይን ግን ኣብተ ሆስፒታል አገልግሎት ክትረከብ ከም ዘይከኣለትያ ትዛረብ አገልግሎት ነው መስን የመጽኽ እስካብ ሕዝን ነው ያብዛ ሕዝ ደሞ አልጋድ ዓራት ርሐስኹ ዓራት ውጽሎም ነው ጽኸየነኹ يوهم بتريد لخن حقفه إنه خزانة وصخيرنا أنا دو عليه وديش أنت مشان يقولوا ودو أوبريشن يتحزل نورو أي تصرح اللي يزغل عزك سواك خلي
እንድሕር ይሰርሕሉ ብሰዓቱ ካልኦት ካብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ዝመጹ ተገልገልቲ ድማ ኣብቲ ሆስፒታል ግልጋሎት ሕክምና ጠጠው ከም ዝበለኦም ንሓሳብ እመቤት ዘራጉዱ ኣና ከዓዲ ግራት የመጽየ ሪፈል ተይለ ኣብዚ አገልግሎት የለን 50 መዓልቲ ገይሩ ኢለሞ 50 መዓልቲ ተገይሩ ብሱር አገልግሎት የለን በጣም ተጨንቆ ይንየሰብ ህዝብ ተጨንቆ ይንየ በቃ በጣም ህዝብ በቃ ምንም ግልጋሎት ልበሃል የለይ ክሻው ሰንበት ምሸት ደህናና ሰሩሕ ነይሮም ናተኸታተሉና ነይሮም ካብ ድሕሪኡ ግን ልመጽእ ዶክተር የለይ ልመጽእ ነርስ የለይ ምንም ዓይነት ኩሉ ተዓጽዩ እዩ ሪፈር የመጽእ ከማጨው ብሪፈርት መጽለኹ ግን ኣብዚ በር ተዓጽዩ ነይሩ ማለት ታይ ኮይኑ ይለ طلع بتاعنا حرقات ينيرو تاخون تلو ግን በቃ የለ ተገልጋሊ የለ ሰራተኛው በሙሉ ወጽዩ የለ ምላሽ ተዋበ ማለት ነው በዚ ሓለፈ ረውዕ መጽያ ነይሩ ቆጽሮም ነይሮም ሕዚ ተመጻኹ ታገዛ ዶክተር ዝባሃሉን የብዳናይት ኣይተኸፈተትን ለ ማለት እዩ አሕናስ ከም ዜጋ ብሱር ከም ህዝብሲ ብሱር መን ይክፈትሕልና ለኽእል ንሕናሲ በቃ ምን ይስምዕና ንሕና ዜጋ ፍጥራት ይኾንና እንዲና بسرخه بخمي كقصر لخل ازوم تገልገልቲ ኣብ ሪፈራል ሆስፒታል ዓይደር አገልግሎት ሕክምና ክረኽቡ ብዘይ መخالም ንኸቢድ ጥዕናውን ካልኦት ጸገማትን ንቃላ ዓለና ይብሉም በሰከንድታት ህይወት ለሐልፍና ጣዕም ከቢድ ኩነታት ይንዮ ማለት ሕዝ ኦክሲጅን ድሕር ዘይተውሃው ሰርቪስ ድሕር ዘይረኸው ምስኡ መድሓኒት ዝውሃው ነይሩ ተመድሓኒት በቃ ቶታል ተቋሪጽንዮ ማለት እዩ هذنتا ኦክሲጅን ውን ኩላን ድሕር ተሳይና هذ ኦክሲጅን ዝህበና ሰውን የለን ማንም ልጥምተና ሰብ የለን ህይወት ይሐልፍሎ ማለት እዩ መወልድ ኦፕሬሽን ብዙሓት አሐረጋት ጠልጥሎም ለሐደርሎም ለይቲ አለውም ሆተውን ዝሐልፍለው ማለት እዩ ስለዚ አሐረጋት ጠልጥሎም ስለነ ትግራይ በጣም ዝኸፈዩ እዚ ተለውሉ ሕገ መንግስት ሃገርና ፍታሕ ተዝወሉ ይብል አነ ማለት እዩ ናይ ካንሰር ሕሙማት ማዓት እዮም ዘለው በጣም ማለት እዩ ዝማሉን ኣብዛ አፍ ደገ ዘወለደ ሰደለስና ኣብቲ ደገ በቃ ወሊዳ ዘዋልዳ ሲና ሰብ ሲና ማለት እዩ ونور كل زي خلاص فللي ችግር ደለው ወነደሳት ለዋ እናሲ እዚሲ ከመይ ክኸውን ዝኽእል አሕናሲ በጣም خفينا አለው ንክብደት ተጸገም ኣብ ግምት ብምእታው ብዝምልከቱ አካል ህጾጽ መፍትሕ ክግበረሎም ድማ እቶም ተገልገልቲ ጸዊዖም እቶም ተካትሮና ረዲዮምና ለሰምዕና ሲና ወርሕ ጌርና ኢና ካብ ንጅምሮ ዝነገር እዚ መልስ ለና አካል ስለዘየለ ግን አንሕና ክንጠጦ ኩነብል ተገዲድና ኢና ኣብ ሶኒ ስራሕ የለይ ውጹ ኢሎምና እዮም አንሕና ግን ኣብ ደገውን ሰርቪስ ንረኽበሉ ቦታ ስለሌለ أوزي أخوفينا نتصبلنا مالتي. أنت عدتها حموم بزحندي نسبنا تغيرنا بالسقايم أكسجينهم حزمنا وطعمنا وعمل تري لهم مالتي. تولك فتح كبلنا إنه حرة السبب دحر لي تقلقلان تأخون سرون إحنا قرمنا إني هذي دم جزنا مالتي وعلتنا. حنا ذا عيدر زيان دحر تعاطياس تايقل قلت إني بحال. سلازن إحنا سي زفتح لنا أكل للينا قلت فزخنا قال قلت هو هناني اتزغاطمه ጸገም በብርካ ሀገር ምዘሎ ሕቶ ሰብ ሞያ ጥዕና ተታሒዙ ከመ ዝኾነ ዝሓበሩ ኣመራርሓ እቲ ሆስፒታል ኣብዚ ጉዳይ መብርህን መሃብ ግን ፈቃደኛታት ኣይኮኑን حزون كان يتعناو زملكت حبريتا خيوصانا صباطو ودو بخمي يبركت ወይ ድማ ይውስኽ ዝብል حبريታና ኹም ክነقرب ሓንተ ዶ ምስ ወለደት صباطو ክወጽን ርኡይና ነገር ግን ብዝተፈላለዩ ምክንያታት ውን ክቅንስን ክትጠፍን ውን ንዕዘቢና ንሙሳኽ صباطو ወዶ ካብ ዝሕግዙ ነገራት ውን ክንጠቅስ ሓደ እኹል ዕረፍቲ ሙሳድዩ ኣዶ እኹል ዕረፍቲ ሙሳዱ بموساد صباطو ببزحي كوصلا يحجز اخول فساسن مغبن موساد اديتات قدم مولادن يكون دحر مولادن زنبره مطن مغبن فساسن ببزحي كوسدا مغباريو تقصيلون مطواويو طو مطوا ممرات صبا ازي كوسخ يغبريو تتطويون صبا مهرتو يوسخ قلعا انتزي طويو ግን ينصفيو صرقان ዛ موساد اتتودو كتقنزو يبلان አዶ ክትቆንዘው ይብላን ቃንዛ መጠን ጸባ አዚ ክቅንስ ይገብርዩ ናይታኒካ ጸባ ሙጋዱዩ ጸባ ታኒካ ምስታይ ጸባ ጥወዶ ክትነጽፍ ገብራ ይቀልዩ ምክንያቱ በቀሊሉ ስለዝረኽውን ጣዕሙ ፍለይ ስለዝብልን እቲ ህፃን ናብ ታኒካ ጸባ ከድህብ ይገብረዩ ስለዚ ጡ ጥራይ ክሳብ 6 ወርሒ ይምከር ቀጽልውን ጥጦ ሙጋድዩ ጥጦ ኩገድ ዝግቦ ተግባር ስለዝኾነ ተወሰኸ ምግቢ ወይ ድማ ጸባ በፍንጃል በኹባያ መሃብዩ እኹል ሓገዝ ስነአምሮውን መሃብ ሓንተ ዶ ምስ ወለደት ናይ ድብርትን ጭንቀትን ስምዒት ክራያ ስለዝኽል እዚ በሓገዝ ስድራን በዓልቤትን ክቀንስ ወይ ድማ ክጠፍ ምግባርዩ ካብ ገዛ ወጽኤንውን ክንቀሳቀሳ ምግባር ምስአንውን ግዜ ምሕላፍ ይምከር ይብል እቲ ዝረኸብናዮ ሓበሬታ ከምኡውን ጸባ ጥወዶም
ክነጽፍ ካብ ዝገብሩ ነገራት ድማ ናኹም ክነቅርብ ሓደ ዘይምጥዋውዩ ቀጽልውን ምጭንናቅ ምህላው ቃንዛም ፈሳሲ ዘይሙሳድ እኩል ዕረፍቲ ዘይሙሳድ ስዒቡን ታኒካ ጸባ ምጥቃም ናይ ላስቲክ ጡብ መሃብ ወይ ድማ ጥጦ ማለት እዩ ሓንቲ ጡብ ጥራይ መሃብ ደቃሲ ቆልዓ እንድሕር ኮይኑውን ነቲ ጸባ ጥወዶም ክነጽፍ ይገብሩ ኣብ መወዳእታ ድማ ዘይምጭንናቅ ይብል ተዝረኸብና ይሓበሬታ እዚልና ቤት ጽሕፈት ጥዕና ከተማ ዓድግራት ብብርኪ ክልል ካብ 6 ክሳብ 15 ጉንበት ክወሃብ ዝተጀመረ ወፍሪ ክታበት ንፍዮ ጉንበት 16 17 ውን ከም ዝቕጽልን ዘይተኸተው ህጻናት እቲ ዝተወሃበ ተወሳኺ ዕድል ብምጥቃም ክኽተው ከም ዝግባእ ኣፍሊጠሎ መሳርሕትና ራሄል አረጋዊ ምስ ሓላፊት ቤት ጽሕፈት ጥዕና ከተማ ዓድግራት ወፍሪ እቲ ክታበት ኣመልኪታ ብስልኪ ኣዘራሪባተነላ ተኸታተልና ክንምለስ مريم عادم يفحص كتم عدقرات بيت استطعنا أشياء أني اللي سيستار مريم وفري كتابت أب كل التجري كابون بوت شدشتا كلتشحن 17 عام تمرت جميرو أما هبي يزركب مو أب كتما عدقرات زلو كيد خطا يمثل أب كندينا وطاطات كيو توفر كتابت زبوها بزلو كتما عدقرات أب 17 عطا يزبوها بزلو ناي كتمات نعرفنا بكونفرشن فاكتور 13760 شوعتنيو بناي فيدرال هذا النازل 16950 مالتا خطأت مع مدد بكونفرشن فاكتور بناي كتمانا صنعت اذا احنا يزلنا هذه 9% لا احنا زلنا بناي سناي فيدرال 16950 ساعه تتامنا عن 4.7% 9.5 نايلهم معناتها يكاتتن بناي مدعي بدو اوديو ما حدث ناي طابع نظام تتصح وريدهم تحجزوا لخدع عدو زغرنا يوم فراسات له جن اصل تحينته مجودا لله معناته في تقطع حول في قطل زبلنا زلو درسنا هطان يلي خيري زل حساب زغرنا زلنا قدامي سندتي حاوسنا ونسفينا زل حساب لنا معناته اسكي ابزي تستفلاليو كتابتاتون تحاويسو زبوها بدو ادلاتون امچاچهم مثلنمو اسكي تاينت عينت كتابتات يزوها وزلو انه هو كتابتات كاتشاس بتبهل له معناته بينتاواننا بينتاسترو زي تخصو كاتنا ينفيو بتوسخي وتوسخي معناته لعل حد عامت زحالفهم هصاونتي بسزنا رخناسات مدحايت قروس زي منوارو بينتاوان زيرو دوز زي وسدن بينتاسترون اندر فاكسينيتد بفانا هصانن زي اسمنا مجمرتا نقطه خوينا نهو زنبرنا ما زلتي اي ترخبن بندما ترخو شوعت علونا لا قري توسخي لاي فيتامين ان ادين دازل صراحه تخون نو زيون مسو قلقلت نحنا عينا لاي فيستولا اون نحنا عينا ما ناي نيوتريشن صراحه كله نحنا عينا نخيد زلنا مالتي حلفت بيت صحفة تعنا كتما عدقرات سيستر مريم عدم نزهواني حبريتا كابل بيزا مسكن نخلي جزء بمربب حبريتا زوهاب مزعزمي فتنا 10 تخفلين معوات للي 8 شح كمبيوترات يدالو كم زلو تجليزهم وانا دايركتور قلقالوت مزنان فتنان هجر لخات مرتي دكتور اشتو كبدا كم زغلصوم نفتنا كاب منغوز قمطو 600 شومنتن شح تمهارم اتم 150 شح زغونو بمربب حبريتا نمفتان تلمي كم تتحازا قليزهم كاب 23 سنه كساب شومنت حمله 2017 عام تمرت نزوها فتنا مربب حبريتا لعلي 8 شح كمبيوترات يدالو كم زلويم اتم حلافي قليزهم زلو كم زبزب فانا تلفزيون هاجراون كلاون فتنا نزوسدوت فتنتي تمهارو صبو صيت نخمزغبو استطناخرو سرحتي وغونو مهلاوم بيت صحفات تمرتي كتما ماجو فليطوم نحلافي بيت صحفات تمرتي كتما ماجو ممهر قبر غزاف هير قبر سلاسي بمصرح قدات كومونيكيشن تكتما كما زحبرو لوم زمن زوهاب كلاو فتنا شامناي كفلي كبر بعتك ساب 6 سنه 2017 عام تمرت كم زخنن نزدما ادلاي زبله قدمه زግጅት ይግበረሉ አለይሎም አፍታ ከተማ ዝርከባ 6 መንግስታውን ሓደናይ ውልቀን حاويسخا بدمرو 664 تفتنتي تمهاروم كما زلون تمهارونا لعل وصيت نخمزكو دما ناي محبرسبن دغف ولادن ممهرانن وسان مخانو ገሊጾም بتمثالي لو عامت ببركي زوا نفلما غزي بحتاويت ناي اونلاين فتانيت كتماماجو هاجرا فتنا 10 تخفلي 23 سنه كما زوهابن
اتبيت صحفات تمهارم كدالون كيدناغرون تباهيلون مس يونيفرسيتي رايا بمتحبار زاغيد لعل خلتا غزي لممد فتنا اونلاين كام زوسدون قصال مخانون حبيرلهم تفتنت تمهارو 10 خلي عوتات نخونو استفلالي سرحاتي وغانو مهلاومن لموي زمن بسروع رحقاتن تقللان 691 تمهارو كم زفتنون فتنو دمام اب يونيفرسيتي رايا كم زوهابن حبيروم كبل قدات كوميونيكيشن كتماماجو حبيرلهم تخالي 14 قنبت 2017 عام تمرت شلمات كينا ياريد اب دراش حاولتي سمعتات تخايديو اندستري سنطبب تግራይ كعبن كلمعن انت تزريحو كم تغارو كافت عودي تربحت نكون العدل لعلي تبهيلوم مسارحتنا يورانس قبرسلاسي توسخ حيزالا نسالساي غيزي استسالط مدرخ شلمات كينا ياريد اب عبيت سنه طبب تግራይ لعل ابركتون زغبرو بهيوت زلون زيلون سنه طبباوያን شلمات هيبوم 14 قنبت 2017 عام تمرت سنه طبباوያን افكرت سنه طببن كالوت عدمات اغايشن اب استرخبلوم اب ادراش حاولت سماتات تسالط از مدرخ بلوص بهلاو درفي بلوص غطامي بلوص دايركتور فيديو كليب الون بلوص دايركتور دراما بلوص دراسي درامان بلوص فيلمن بزبلو زفرات زحاريوم شلموم فرصة بلوز دراسة دراما علوم متشلة نا فرصة دراسي أقطعم بهوتي اللي بتعمل نفتيو نخبرو أيوة أنا ناسنا زرو جن زي فرصة دراما بخرج علي على نبرة زل علم لا ذكرنا ينبرنا خبرتي هون بلوز فيلم ولا جسا دنجلات مركب قطر خلطة ناتي حساس شي بلوز فيلم ناتي ህጻናት ስነ ጥበባውያን ሐዊሱ በርከት ዝበሉ ስነ ጥበባውያን ተሸለሙሉ እዚ መድረኽ ብሉጻት ንዝበሎም ተዋሳእትን ዳይሬክተራትን ፊልምን ድራማን ተሸለመ ኮይኑ ብሉጽ ሲኒማቶግራፈር እውን ተሸሊሙ እዩ ብሉጽ ሲኒማቶግራፈር ወለገሳ ሙሴ አረጋውን ዮሐንስ ጸጋይ بهوت نزلو اب عبيت سنه طبب تግርኛ لعل جدن زبركتو سنه طبباوያን ናይ ክብር ሽልማት ዝሃበ መድረኽ ኪነ ያሬድ بهوت نزيلو ይኹን እምበር اب هوت ዘመኖም اب عبيت ሙዚቃ ትግርኛ لعل جدن زبركتو سنه طبباوያን እውን ሽልማት ክብሪ ሂቦም ናይ ዕድመ ዘመን ናይ ክብሪ ተሸላሚት ሶፊያ ጽዋ ትግርኛ ውሽጡን ደጊውን ክንደይ ከም ዘምሕረሉ ዝነግረና ጅግና አያና ሕዝምሰና ዘየለ ስራሕቱ ሁሉም ኣብ ሕሊናና ዘለው ከያነልና ነፍሴር ኪሮስ አለማዮ ነፍሴር ኪሮስ አለማዮ ነፍሴር ከያኒ ዳዊት ነጋ ኢንዳስትሪ ስነ ጥበብ ትግራይ ከዓብን ክለምዕን ዘጋጥምዎ ዘለው ማሕለኻታት ከይጠልፍዎ በመስራሕ ከም ተጋሩ ክንረብሐሉ ይግባእ ዝበሉ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽባሃ ገብረዝጋብሔር ኢንዳስትሪ ጥበብ ትግራይ ንከዓቢ ኩሉ እጃሙ ከበርከት በመጽዋዕ ዛጊድ ኣብ ተዓውዲ ዝነጥፉ ዘለው አካላት አመስጊኖም ትግራይ ካብ ሙዚቃ ካብ ድራማ ካብ ቲያትር ካብ ፎቶግራፊ ካብ ሞዴሊንግ ካብ ፋሽን ዲዛይን ካብ ናይ ኢደ ጥበብ ውፅኣት ካብ ዓበይቲ ናይ ባህላዊ ናይ ምግቢ ናይ ክዳን ስራሕቲ ብዙሓት ክንርብሐሎም ዝግበአና ዓብይ ዝኾነ ናይ ኢንቨስትመንት አንፈት ኮይኑ ክረአ ኣብዚ ኢንዳስትሪ እዚ ዓብይ ስራሕ ክስራሐሉ ዝግባእ ብዙሓት ተስፋ ዝህቡ ስራሕቲ እውን ዝተጀመሩሉ ግዜ ብዙሓት መዳረግቲ እውን ከም ዓብይ ዋኒን ገይሮም ይሰርሕሉ ከም ዘለው ኣብ ንርድአሉ ግዜ ስለ ዝኾነ ሕዚ እውን ኣብዞም ኩሎም ፃዕርታት እዚኣቶም ብገንዘብ ብፍልጠት ብኻሊእ ዓይነት መንገዲ እንዳሓገዙ ንዝርከቡ ሰባት ትርጉም ጥበብ ሓይሊ ጥበብ ዝተረድኦም ስለ ዝኾኑ እዚ የፅንሐልኩም ንቅድሚት እውን ከምዚ ኢሉ ይቐፅል ክንብል እንደሊ ካልኦት እውን ኢንቨስተራት ዝፈርሕዎ መሳለጢ ዘይኮነስ ዓርሱ ዝኸኣለ ጠጠው ዝበለ ዓብይ ዝኾነ ናይ ማግኔት ሓይሊ ዘለዎ ኢንዳስትሪ
እሞ ኣብዚ ኢንዳስትሪ እዚ ብቀጣይ ይኹን በተዘዋዋሪ እናደገፍኩም ንዝመጻኹም ንኹልኹም ክብሪ ይግባእኩም በምትሕባር ሓየት ኢቨንትስን ቴሌቪዥን ትግራይን ዝተዳለወ ሳልሳይ ዙር መድረኽ ሽልማት ኪነ ያሬድ ኣብ ዝቕጽሉ ዓመታት ብዝሓሸን ዝተጠናኸረን መልክዑ ክቕጽል ምዃኑ ዝተገለጸ ኮይኑ ቴሌቪዥን ትግራይ እውን ዕቤት ስነ ጥበብ ትግራይ ንኽብርኽ ጠንኪሩ ከም ዝሰርሕን ሓጋዚ ከም ዝኸውንን ኣብቲ እዋን ተሓቢሩ ካብ 2020 ክሳብ 2024 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ ዓለም ልዕሊ 10.5 ሚልዮን ሰባት ከም ዝሞቱ ዓለም ለኸ ፕሮጀክት መጽናዕቲ ዕጥቃዊ ጎንፂ ኣቀማምጣን ፍጻመታትን ኣፍሊጡ ኣብ 2024 ጥራሕ 56 ጎንፅታት መንባሮም ዘመላኽተ እቲ መጽናዕቲ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ጎንፅን ኩናትን ኣብ ዝለዓለ ብርኪ ከም ዝበጽሐ ኣረጋጊጹ ካብ 2020 ክሳብ መወዳእታ 2024 ቁጽሪ ሞት ዳርጋ 10.5 ሚልዮን ከም ዝበጽሐ እቲ መጽናዕቲ ኣመላኺቱ ዘሎ በደረጃ ዓለም ካብ ዝተመዝገቡ ሰለስተ ዓበይቲ ውግኣት ፈልዩ ዘቐመጠ እቲ መጽናዕቲ ኣብ 2021 ኣብ ሚያንማር ዝተፈጸመ ወታደራዊ ዕልዋ ኣብ 2022 ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዘካይደቶ ወታደራዊ ወራርን ኣብ 2023 ድማ ዝጀመረ ኩናት እስራኤልን ሓማስን ዕላው ገይረሎም ከም ጻብጻብ መሳርሕትና ወያንተ ብዙና ሰራዊት ጀርመን ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ፈላማይ ዓለም ለኻዊ ወፍሪ ከም ዝተዋሃቦ ቻንስለር እቲ ሃገር ገሊጾም ፈላማይ ዓለም ለኻዊ ልኡኽ ንዝወሰደ ሰራዊቶም ንምጉናይ ናብ ሉትንያ ዘምርሑ ቻንስለር ጀርመን ፍሬደሪክ ሜርዝ ምስ ፕሬዚደንት እቲ ሃገር ከም ዝተዘራረቡ ተገሊጹ ልኡኽ ሰራዊት ቃል ኪዳን ኔቶን ምፍጻም ዘመናዊ ኣጽዋር ዝዓጠቐ ሰራዊታ ኣብ ምብራቕ ኣውሮፓ ዘዋፈረት ጀርመን ካብ ሩስያ ክመጽእ ዝኽእል ሓደጋ ንምዕጋት ኣብ ደዋት ፖላንድን ሉትንያን ከም ሰፈራ ዕላው ገይራ ኣሜሪካ ንቃል ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ክትምድቦ ጸንሐት ወታደራዊ ወጻታት መቕናሳ ስዒቡ ወታደራዊ ወጻታት ሃገራት ኣውሮፓ ይውስኽ ምህላው ዝገለጸት ጀርመን ሰራዊታ ብቑዕ ምድላዋት ምግባሩ ኣመላኺታ ሩስያ ኣብ ልዕሊ ሰላማውያን ህዝቢ ዩክሬን ተካይዶ ደብዳቤ ከቢድ ብረት ደው ክተብል ጸውዑ ቻንስለር ጀርመን ፍሬደሪክ ሜርዝ ካብ ተግባራ እንተዚ ተቆጢባ ግን ነዊሕ ርሕቀት ዝጓዓዙ ሚሳኤላት ንዩክሬን ከምትህብ ከም ዝጠንቀቁ ጸብጻባት ዶቸወሌ ይመላኽት حزون ካብ ዜና ወጻኢ ከይ ወጻናም ሰራዊት ሱዳን አንጻር ሓይልታት ጽጽዋሃዊ ደገፍ ወይ ድማ RSF የካይድዎ ኣብ ዘለው ኩናት ኬሚካላዊ ኣጽዋር ተጠቂሞም ድሕሪ መርካቦም ኣሜሪካ ኣብ ልዕልቲ ሃገር ሓድሽ እገዳ ከም ትገብር ምዃና ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሃገር ኣፍሊጠሎም ተሓድሽ እገዳ ኣሜሪካ ናብ ሱዳን ትገብሮ ሰለድ كدراتن ካብ 6 سنه ጀሚሩ ድማ ገደብ ፋይናንሳዊ ልቃሕ ክትገብረላ ምዃና እዩ معاكن زين علم قليز انزلوا مسارحتنا كيروس قبر سلاسي دما بتنتانا السنادي ولو ناو كنسقر Sudan's army and the RSF have been fighting for control for more than 2 years. The conflict has killed tens of thousands of people. Aid agencies say the country is facing the world's worst humanitarian crisis. Ab Sudan ab Mongo be General Al-Burhan zmrah sarawi Sudanin be General Mohammed Hamdan Dagalo zmrah hayltat tsuhab dagaf RSFn zakayed zallo kuinat hadhad hazwan yqatsal ab zalal owan kunata Sudan ab zkhafa berki sagagar kam zallayu inna tegeletsa zirkab ካብ ዝጅምር ክልተ ዓመት ዘغፀረ ኩናት ሕድሕድ ሱዳን ሰራዊት ሱዳንን ሓይልታት ጽጽዋው ደገፍን ነቲ 30 ዓመታት ሱዳን ዘመሓደረ ስርዓት ዑመር አልበሽር ጥምረት ብምፍጣር ብዕልዋ ካብ ስልጣኑ ዘኣለይዎ እኳ እንትኾኑ ድሒሩ ኣብ መንጎኦም ብዝተፈጠረ ቆርቆስ ስልጣን ግን ነቲ ሃገር ናብ ሕድሕድ ኩናት ኣሳጥሕዋ ይርከብ ኣብ ሱዳን ብዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ዝተፈላልዩ ትካለ ሰዋዊ መሰላት ዓለም እቲ ጎንፂ ጠጠው ክበልና ተማሕፀኑ ዝመፁ እንትኾኑ መንግስቲ ኣሜሪካ ድማ ብመሐመድ ሐምዳን ዳጋሎን ዝምራሕ RSFን አንጻር RSF ኣብ ልዕሊ ዝቃለስ ዘሎ ኣዛዚ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብደል ፈታሕ አልቡርሃንን እገዳም ቢር መንባሩ ዝዝከር እዩ Charge of genocide leveled against Sudan's paramilitary rebel leader. Washington has imposed sanctions on Mohammed Hamdan Dagalo, also known as Hemeti. Sudan's Army Chief Abdel Fattah al-Burhan that the United States is to impose sanctions on him. حزي زوت زلو حبريتا كم زملختو دما منجس السودان أب كوينات كيميكال واتوار كم استطقمن بأمريكا حدش قدا كنبرلو كم زخلن يو مع قناة زينا BBC الجزيرة حويسو بركة زبالة مع قناة زينا علم الناس بصبازر كبا
سراوي سودان أنصار حالتات تطوعه ودقف RSF زكايدو أبا زلو كوينات حد كميكالا وصوار تتقيمهم دحر مركبهم أمريكا أبا لعليت هاجر حدوش قداك تقبر مخانا منيستر قدايات وصايات هاجر مقلاسو بيبس حبيرو أمريكا نبت هاجر تقبرو صدد كدرتن كاب شدوشت سنة جميرو دما قدب فاينانسا ولقاح كقبر مخانون بوهابيت قال منيستر قدايات وصا أمريكا تامي بروسز وصا مقلاسي حبر منقستو سودان زي تتقمو كل عينة كيميكال وصوار دو كبلن بمسرة على صوار كيميكال علم زلو قديتا كخبرن أمريكا تسوع زبالة مقلسي كالوت فرم تزوع على زخونة هاجراتون نتعقرات صوار كعنوك على زاتوال وعلى كيميكال وصوار كتكبران نسلام قربات كخونان منيستر قدات وص أمريكا أبا مقلسي جنزب. The United States has accused the Sudanese army of using chemical weapons in its civil war against the paramilitary Rapid Support Forces or the RSF. This as it also sanctioned the country's military chief. معخن حبريتا BBC بزعباتي دحرواي بأمريكان زقروا لهم كسي ملاشن تليوم نسبة سلطان سودان استوكسو خوينو كساب حزي زوت ومجلس كم زي بولهم يجلز أبتي قدمي كل تعمت جمرة سراويت سودان حيلتها تطوها ودقف RSFن بوليتيكا وسلطانة هاجر نمقوطر لعلي 250 سبات كم زتقتل يو معخن حبريتا الجزيرة زمل أخت أب زحلف وارح سراوي السودان نرأسه كتما كارتوم داغماي كوكوطاطرا كوانت خاله أب كالوت بوتاتا سودان جن توج نقصل يزلو سودان انت عينته كيميكال صوار كمستطقمت زغلص ازوص زرزر حبريتا ولا كوانت زي حلوه سودان اب كلتا غطامتات كلورين غاز كمستطقمتن موت دق سبات كسعب كمزخلن نيويورك تايمز اب ورح طري صبصيب منبارو يذكريو. As per reports, senior officials say the army has used chemical weapons on at least 2 occasions. The weapons were deployed recently in remote areas of Sudan and targeted members of the paramilitary RSF. ازوم كلتا تواغات حيلتات سودان رجعت هاجر كي تخونا بمسرحن تهاجرنا بديمقراطية وسرعات كي تسجاجر بمدخامن ببوانو ان تخصص زموصون تخونو عزازي RSF محمد حمدان داغالو مصنات عليت كم زفصمون بصحافه قدايات وصا امريكا نبر أنتوني بلينكن ترغاغيص منبارو زذكريو. سراوي السودان تمال حموس أبا زوص مجلسي كم زملخطو دما مانتا كتما كارتومنا تبالت أبا تتصوع كتما درمان بعماي تتغصورو سلمان سبات جملة ومقابر كم زرخب يزقلز وتهدرو مجلس السودان كم زحبرو شدوشتا 240 شومنتن سبات بحالتها تتوها ودقف RSF أبا وشت حدا بيت تمرتي بزسك حقعن إي سبعاو بزخونة كونتاتن تقاتلهم أبا درمان كم زترخبيو سراويت زرد. ازوم كلتا بوليتيكا وسلطان سودان نمقوطصار نزحلفو كلتا عمتات كواغو صنوح حيلتات استات 12 مليون حزب سودان زمزابلو خوينوم لعلي 25 مليون حزب سودان دما تصباي رديت كخون اغديدوم كم زلو يو معخن حبريتا AF بزحبر. The World Food Programme says half of Sudan's population of 25 million people is facing extreme levels of hunger. Famine has been confirmed across 10 locations and 17 other regions are at the risk of famine in the coming months. زينا حد ساعة زعلتنا قصلي خبركم سمعتنا حد ما على توشرف وصايكن ريم US دولار بحد 224 تجازيو حد 226 نشيت اللهم باوند ما بحد 250 كلتان تجازيو حد 255 نابداغا قريب اللهم يورو انتن ردما بحد 228 تجازيو بحد 230 نتوي تشعتم يشيت اللهم سويس فرانك بحد 234 نتوي حد تجازيوم بحد 236 نتوي تشعته نابداغا يقرب كم زلايو نقد بانك إثيوبيا أبي فيسبوك قصو الله يرزلهم كوبانيا لمعات معدن إيزانا ينفرست مغلن عدنا معدن قبل الهوات سواتن كابن زوج حوت صقام تعنان بخلات زتأمته مصنعة المكياد حبراو السند سمعنا فريمم تزكايد حبراو مصنعتي مس عدنا تأساسيرو قبل علي سبن انسسان زبات صقام تعنام بخلات كابي مقحقح مريتن نمصنعن مخانيو تحبير زلم وصيت مصنعتي عدنا سعيبهم قبل علي سبن كابن كوصحو زخلو غداءات نمغنزاب كم زخدون تملاخيتو
أبي ورد رجوع تنبين أبي لمعات مسنو نزنت فو حرستوت 8 موترات توهيبنام أبي من محياش من ناور سدرا نزنت في لافلي هودز تبهالت كاله جبار سناي أبي ورد رجوع تنبين أبي لمعات مسنو نزنت فو 8 حرستوت نحد حدم موترات كم زعدله أفليت اللهم نتن موترات سركبوا حرستوت وردا بقديوم بسنة موترات كابي لمعات مسنو كندت تزدلم اتوتكرخو كم زي كالو بمحبار بتستجبر لهم دقف بقد علي تتقامتي خونو كنكون نعزبل تسفا كم زحدرون تزاريبهم متحابري اكستنشن حرشان زفر قطبان توردا اي تجبر جزافير تسفاي اتحجز تربحنت حرستوت نمرقات حق زي مخانو ابرهم اللوم كابي موترات بتوسغي نمسالت اي سرحتي مسنو زوعل 30 شحبر نفس وكف اتوم حرستوت كمستو هذا دمام بيرو ركب حزبن منغستن تግራይ صبصي والله أبي زبنا مهرتي إسراء 10 شوعته مالتهم كلتشن 10 شوعتن كلتشن 10 شومنتن زحشة مهرت المحفاس استفر عليه مدلوات يقبر مهلو بيت صحفات زفر قطعة وردا حوزين قليزهم أبي سرحتي مسنون معك عبد اللنون يسرح كام زلون قندما حترتات اتاوتات حرشا بمهلو زمل كوتا أكال تخورات خقبرلو اتبيت صحفات تسوي علو معراف قبرت زادق توسخ اللوا زباني مهرتي خلتشحين 10 شوعتن 10 شومنتن عامة مرات استفعل عليه مدلوات بمقبار زحاشة مهرتن محفاسن تربحنة حارستين من رقات ان يسرح مهلاو حلافي بيت صحفات زفر قطبة ورد حوزين اي تبرهان هايلا يقلسو وموردا نا 10 هكتار حراس مريت له نا 10 هكتار كواوي قدامي محرس تحريس له كاوغتيلت ناي سلطنا نحرستات مهاوي ياو غفراي نظراتي بكلاستر حرستات ناي مودا سرح صرح زلنا كازلونا 21 ناي قطر طابيات انا 10 شوعته او كلاستر مفريت حرستات توداي كساعدي كودوز غبونا 13 هكتاري توديو زلنا تشحن 300 هكتار كواوي او كلاستر تودو ناي سلطنا ما هو سرحي عن 600 ميتاوي ناي تم كلاستر تودو فعل سلطنا بتاويا درجه او طابيا سلطنا وسيده ملو كاو كلاستر وصا زلو حرستون 55 سلطنا بتاو كلل سوميا حرشا او تنهي كاو وريدو او طابيات سلطنا ناتو ركب مالك 14 هكتار مريت بمسنون وشفان تتليمو كساب حزي العلي 800 هكتار تشفين يزبلو اي تهيلاي صقم التاوتات حرشا خمزلون اب كبابيهم زلو التاوتات المشفانون صعري يقبر مهلاون يزاربو لو 15 كنتالينا عدل زقبانا فعايزنا 15 كنتالينا كنتالينا عدينا زلنا اللي مداري حقرت له الذي تعدا للناس تعدا عدلنا هنا مركب نايت اللي من حقرت له كاو روزري او كاو مخازننا او 3 كنتالينا كعدل حسينازي كاو محورات كاو كالات حجزو هذا بحجز درجه 400 كنتالي صحينا زلنا كالي دستور معنا حمد من محاش كفتره دخينا كومبوست علنا كومبوست 20 حدا بهال لا حز مصاب حشلو تزلو ما 3 شحن حدميت كنتال زغون تداليلو ياو بفصاص درجه وهو خوينو جبارات أبعلهم كومبوست 20 حدا زدليو كيميكال تطعيمهم زمرتوي ناي تفطر ذوقي تنحي ناي برمي كومبوست زبالون جمرنا جمارات هتلهم الذي يفتي ناي لما نتحمل بحاش راحتي ناي ما لا يسرحتون ناي يتلم عكاش راحته قرات والكدرجان بوفرن نصح فينا نركب زلو صقمات تصاوركا انت تسرحون حصرات نداد بمهلاو حرستوت مهرتهم قب واغا خركب كم زي كاله اي تبرهانه يردو بصفحات من المعد طبق دلية اللوف ناي ندادي سفي حطرة اللوف زوج احناتنا بعلاك او روا خمتات سلوزتكم عبديو ناي ندادي حطرة اللوف دعمي كبيت اقامي زركب ناي ندادي حطرة زفطرة كسيلون ناي صفحاتي زفار زلقم او عدادا متسارون تفطرة خمتات او تفرالي خواوتات وسيل كان مسرح عدادا متسارون حطرة اللوف ناي كاوي ناي اوشت كل الطرح يني صفحة او موزحتي افت محورات زل معايت سرح والكذا المعيا وبعلونا ودوا لا تناي كلاستر مفريت حرستون بحرت تناهر بس بكلاستر مفتي مرتون وبجيزي بجيزة مسارات كفري او قتلون اداغاون وديوم ناو كالخاوي يجن مصنع او بصحته كل خواوتات بحشا من المعسلة زركوت اداغا حدا اذا من الخطر يدخون بلون سراويت إيرترا كاب زوررم كابتات زوا مبرق وصيو زبل وره كاب
ሓሶት ከም ዝኾነ ድምፂ ወያነ ዝዘራርቦም ወገናት ገሊጾም ድምፂ ወያነ ትግራይ ካብ ማሕበራዊ ሚድያ ዝናፈስ ዘሎ ዘይስሩዕ ሓበሬታ አመልኪቱ ናብ ወረዳታት ኢሮፕን ጉሎ መክዳን ስልክ ደውሉ ዝዘራርቦም ነበርቲ ዋላኳ አሞንጎ ትግራይን ኤርትራን ተበላሽ ጸንሐ ረክብ ናብ ሰላም ከመርሕ ባህግን ተሃልዎም ክንድት ዝድላ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝዋዕዋዕ ዘሎ ግና ኣይኮነን ኢሎም ብመሰረት እዚ ሰራዊት ኤርትራ ሕዝውን ኣብ 4 ጣብያታት ወረዳ ጉሎ መክዳ ከምኡውን ኣብ 4 ጣብያታት ወረዳ ኢሮፕ ሙሉእ ብሙሉእ ብውስንን መሬት ትግራይ ወሪሩ ምስ ሓዘ ኢሎም ዛጊድ ሓድሽ ምዕባለ ዝበሃል እንትኾኑ ኣብ ካብታት ዝዋን ሕፃን እንገላን ዝነብሩ ከላታት ሰራዊት ኤርትራ ክፍቲ ካብ ምግባር ወጻይ ዝብሃል ምንስሓብ ከም ዘይገበረ ድማ ሓቢሮም ምስ ህዝቢ ኤርትራ ሰላማዊ ጉርብትና ክህሉ ብቀጻልነት ክስራሕ ንድግፎ ሓሳብ ይዘሉ እቶም ነበርቲ መሬት ወሪሩና ሃለወ ሓራ ከም ዝወጻ ዝረብ ዘሎ ወረግና ሓድነትና ስጢምና ላዕላዊ ግዛኣትና ክምለስ ብማዕረ ድምጺ ንኸይንሰርሕ ተጽዕኖ ዝፈጥር ኢሎም ስለዝኾነ ከምዚ ዓይነት ዘይስሩዕ ወረ ክናፈስን ከሎ ዝምልከቱ አካል ናብ መራኸብቲ ሓፋሽ ወጽኡ ጽጹይ ሓበሬታ ክህበሎ ኢሎም ድምፂ ወያነ ትግራይ ኣብ ዙርያ አካላት አመራርሓ እተን ወረዳታት ዘለዎም ምልከታታትን ርእይቶታትን ምላሽ ንምርካብ ዘካይዶ ጻዕሪ ግን ከም ዘይሰለጠዩ ዕላው ገይሩ ዘሎ ብብርክ ክልል ህልው ኩነታት መናእሰይ ትግራይ ዝድስስ መጽናዕቲ ይሳለጥ ከም ዘሎ ቢሮ ጉዳይ መናእሰይ ትግራይ ፍሊጥ ኣሎ እቲ ቢሮ ነዘፍለጠ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ዕላው መግለጽ እንትኸውን እቲ ዝሳለጥ ዘሎ ዓውደ መጽናዕቲ ጸገም ብዙሓት መናእሰይ ትግራይ ኣብ ምፍታሕ ቁልፍ ግደ ስለ ዘበርክት ንዕውትነቱ ኩሉ ዝምልከቶ አካል ክሳተፍ ሓላፊ ቢሮ ጉዳይ መናእሰይ ኣይተሓይሽ ስባጋደስ ሓቢሮም ኣለው ኣብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ዝረአ ዘሎ ጸገም ጸጥታ አካላት ፍትሒ ዝረአ ተናቢብካ ዘይምስራሕ ጸገም ብምዃኑ ነዚ ንምፍታሕ ድማ ሕብረተሰብ ማእከል ዝገበረ ስራሕ ይሳለጥ ከም ዘሎ ቤት ጽሕፈት ጸጥታ እታ ክፍለ ከተማ ሓቢሮሎም ኤፍሬም ገብረ ኺዳን ከም ሰዕብ ከቕርቦ እዩ ኣብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ዝረአ ዘሎ ጸገም ጸጥታ ሕብረተሰብ ማእከል ዝገበረ መንቅስቃስ ብዘይ ምህላው ጸጥታ ክፍለ ከተማ ወሕስ ከይኮን ክኢሉ እዩ ዝበሉ ነበርቲ ክፍለ ከተማ ኣብ ፍትሒ አካላት ዘሎ ጉድለታት ይጠቕሱ ብባጃጅ ብባጃጅ ስርቂ ብልተወደበ መጠን እዮም በቃ ውድባት ነገራት እዮም ብዙናይ ጸጥታ አካል እዮም ዝሕሉ ጸጥታ አካል ብዚያ ዘርታሉ ብቲኦም መጹ ተወደው ሓያላትም ብኻላዮም ብናይ ባጃጅ ብመኪና ተሓገዘ ሞተር ሃይዝል ተሓገዘ እዩ ስርቂ እዚ ሓደ ግዜ ትርኢ ኢኻ ገዛ ገለ ይሽገሩ ነባርነቴ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ጣብያ ሓየሎም እየ ህዝቢ ብጣዕሚ እዩ እንትን ልዙ ኣመራርሓ ይኹን ልዙ ናጸጥታ ሓይል ዘሎ ይኹን ቢያንስ ክሕግዞ ይኽኣለ ድኽመት እኒኦ ኣብዚ ህዝቢ ይኣምን ብህም እዩ ድኽመቱ ቅድሚ ሕዚ ይወፅእ ነይሩ ደቂ ኣንስትዮ ብደገ ተወዲበን ይሕልዋ ነይረን ተባዕትዮ ብምሸት ብወረፎኦም ይሕሉ ነይሮም خاص ግን በመዩ ለብሎ ኣብዚ ሕጊ ሒዝኻ ሓኒቕካ ሒዝኻ ኸይድኻ ኣብዚ ሕጊ ፍትሕ ለየሉ ብምዃኑ መንእሲ ኮይና እንድሕር ላይ ሓጊዝና ፖሊስ ቦይንም ወልስ ፖሊስ ቦይን ታገብር ዲ ንባዕሉ እውን ነጠራጠረ ይዝኸል ህይወቱ ኣብ ሪስክ እዩ ኣብታ ክፍለ ከተማ ዝፍጸሙ ገበናት ነባራይ ሕብረተሰብ ምስ ኣካላት ጸጥታ ተሓባቢሩ ገበነኛታት ኣብ ቀይድ እንተውዓሎም እኳ ግቡእ ብይን ኣብ መሃብ ዘሎ ክፍተት ስጋኣት ከም ዝሕደረሎም ይዛረቡ ነባራይና በቃ ተሓባባሪ ክኾን እዩ ምስ ናይ ጸጥታ ኣካል ኮይኑ ደጋፍ ክኸውን ጥራሕ ስለ ዘለዎ እያ ላውዛ እንግዳ ተገበረ እንዳራየውን ጸጥዩ ናይ ፖሊሳት ወይ ደግሞ ናይ ሕጋው ዝኾነ ሰብ ስልኪ ሒስኻ ቀጥታ ምድዋል ዘይ ምድዋል ይነይሩ ግን ድሕር ሕጂ ግን ክብሮ ልግቦ ደውልኻስ ቀጥታ እትሌባ ኣብ ቁጥጥር መዋዕል ጸጥታ አካልን ህዝብን ገጽ ለገጽ ተጋኒዮም ኣፍቶም ለቕርቦም ለያው ድማ ጽቡቕ ስጉምቲ ተወሲዶም ህዝቢ ካብ ምትሕባር ዓዲ ይውዕል ሓደ ህዝቢ ታይ ጸገመሎ መሲልካ ሓደ ሌባ ይሕዞሞ ንኣምስክር መስከርት ባህል ተሎ ናይ ምድሕር ዝንባል የሉ ስለዚህ እዚ ዋናነት እንድሕስጉምቲ ቶሎ አክሽን ተወስድ ኮንካ ግን እዚ ታይ ላሆነ ይኸል ለሐገዘካ ይኸድ ኣብ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ዝፍጸሙ ገበናት ገዛ ምፍጋር ምኽታር ካብቶም ከበድቲ ገበናት ዝጥቀሱ እዮም ዝበሉ ሓላፊ ቤት ጽሕፈት ጸጥታ ክፍለ ከተማ ኣይተኸብረ ኣብ ሰለሞን ኣብ ኣካላት ፍትሒ ዘይምዕሩ ይረኽብ ከም ዘሎ ይገልጹ ኣብዚ ሰዓት ንእሽተይ ስጋኣታት ገለታቱን ብርክት ይባራኸተሉ ኣሎ ሩ ብፍላይ ድማ ከቢድ ገበን ዝሓባና ይፍለጥ ነይሩ ኣብ 2015 ከባቢ ነይሩ ከምኡ ዝበለ ሕማቕ 2014 ከቢድ ገበን ማለት ድማ ገዛ ምፍጋር ክትራን ገለ ዝመስሉ እዚኣቶም ጽቡቕ ኣፅሪና ኢና ንብሎ እዩ ነይሩ ከዚ ውስን ምልክታት ኣሎ ልኡታት ይመስል ክትራን ጋር ብፍላይ ጀሚርሰንቴ ሓደ ገዛ ዘጋጥመና ነገራት እዚ ጦሩ ምስቱ ናይቱ ናይ ፖለቲካ ኩነታቱ ዘሎ
ኣብታ ክፍለ ከተማ ዝረኣዩ ዘለዉ ገበናት ንምቕናስ ምስ ኣካላት ፍትሕን ሕብረተሰብን ተናቢብካ ብምስራሕ ምዃኑ ዝሓበሩ ኣይተ ኽብረ ኣብ ነዚ እውን ሕብረተሰብ ማእኸል ዝገበረ ምንቅስቓስ ከም ዝጀመሩ ይሕብሩ ሕብረተሰብ ድሕር ነፃ ስራሕ ሰዓቱ ኣይኮነ ከቢድ ገበን እቶም ቀለልቲ ገበናት ዝበሃሉ ንሱ እዮም ለዓንቶ ዘምፅሖም ካብቲ ኣብቲ መሪሕነት ክፍለ ከተማ ዘሎ መሪሕነት ማዕረ ኮይንካ ብሓደ ዓይነት ድሌት ኮይንካ ኣብ ምምራሕ ዘሎ ፀገማት ዝፈጠሮ እዩ ከምኡ ዝበለ ነገር ክገጥመና ዝኽእል ማለት እዩ ሕብረተሰብ ከዚ እናተረድኦ ከይዱ ስለ ዘሎ ናብ ሓደ ይጥመር ስለ ዘለዎ ሶፍቱ ኣመራርሓ ዘሎ ሕኩት ከስተኻኽሎ እዩ ዝብል እምነት ኣለኒ እቲ ሕብረተሰብ እዚ ምስተስተኻኸለ ግን ተመራርሓ እውን ምስተኻኸለ ይተርፍን ማለት እዩ በብጣቢኡ ቆጠኑ ወሪድና ትነላዕል ተለና ክፍለ ከተማና ብፍላይ ፅቡቅ ተመክሮ ዘለዎ ሕብረተሰብ እዩ ኦይል ናብ ናይ ፀጥታ ኣካል ናይ ፀጥታ ስራሕ ናይ ሰሊሉ ናይ ምእታይ ባህሪ ስለ ዘለዎ ሕብረተሰብ ወሪድና ኮሚኒቲታትና ኣጠናኺርና ክነስተኻኽሎ ኢና ዝብል እምነት ኣለኒ ፀብፀባት ስፖርት ነዳምፅሉ ሰዓት በፂሕሎ ኣድሚፅና ክንምለስ ክቡራትን ፍትዋትን ኣድመፅትና ነሰዓት ዝሓረኽዎም ዜናታት ስፖርት ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ብምቕራብ ዘመን ብርሃና ሓቢረኩም ክፀንሐ ፈለማ ብብሽክሌታ ዝጥመት ሓበሬታ ክህበኩም ኣብ ውድድር ሕውስዋስ ብሽክሌታ ጋንታ ትራንስ ኢትዮጵያ ተዓዊታ እቲ ውድድር 36.4 ኪሎ ሜትሮ ርሕቀት ዝሸፈነ ዝነበረ ኮይኑ ውሕዳት ተሳተፍቲ ጋንታታት ምንባርን ስዒቡ ዓቕሞም ክፈትሹ ከም ዘይከኣሉ ብሽክሌተኛታት ሓቢሮም ጽጋብ ዘፈሩ ተወሰኸ ሒዙሎም ኣብ መስመር ትኹል ገረብ ግባ 36.04 ኪሎ ሜትሮ ርሕቀት ዝሸፈነ ውድድር ክልቲኡ ጾታ ኣብ መንጎ ጋንታታት ትራንስ ኢትዮጵያን መቐለ 70 እንደርታን ዝተኻየደ ውድድር ብሽክሌታ ብዓወት ጋንታ ትራንስ ኢትዮጵያ ተዛዚሙ እቲ ውድድር ምስ ስንድኡ ዝነኣዱ ተቐዳደምቲ ትራንስ ኢትዮጵያ ገብረ መድህን ገብረ እግዚአብሔር ኣዜብ ካሕሳይን ተኽለ ጸጋይን በዝሒ ተሳተፍቲ ጋንታታት ዘይምህላውን ክንድቲ ዝድለ ዓቕሞም ንምፍታሽ ከም ዘይኽኣሎም ይገልጹ ኣብ ኩለና ጋንታታት ተኸውን ነይሩ ብጣዕሚ ዓቕሙናስ ኣብ ምንታይ ከም ዘሎ ንፍትሽ ነርና ግን ኮይኑ ግን ኣብ ክልተ ጋንታ ስለ ዝኾነስ ብልሓለፉ እውን ከምኡ ነይሩ ሕጂ እውን ከምኡ ዘሎ ግን ከመሓላልፎ ዝደልስ በቃ ኩለን ተል ትሕዛሞ ዓቕሙኻስ ክንደየና ኢሉ ምህላዩ ምፍታሽ ተልኸውን ይመርፅ ማለት እዩ ውድድር ሓሪፍ እዩ ጽቡቕና ፈታኒ ውድድር እዩ ነይሩ ግን ካብዚ ንመለፀ ድምቀት ንክህልዎ ከዓ ኩላተን ጋንታታት ነናይ ባዕለን ወድን ጓልን ሒዘን ኣብዚ ፀዋታ ዝክሳተፋ خلال اللون بزحت قاعدة تخينا بقولك بزح فكر له بقولك إحنا عقم اللي يعبي مالت الناس زين زحازة النوا قاعدة تات ود اللي حزا ودك حزا أقول اللي حزا لا أقول أن حزا يا متهات نانت مالتي اسم الأختي كم حل الفيديو مالتي نزمت زل ودر شامبيون إثيوبيا كان قدم مدلاو زحجزنا أيو كبل أول أتوم بشكلتين تات وسحوا ميزاربو إثيوبيا شامبيون يا جميرنا لنا حدينا مزجزة جميرنا لنا ያው ከምቲ ጀሚርና ኢላኻው ጽቡቕ ፍጻሜ ክኸውን ንምነው ማለት እዩ ቀጻልሽም ኢትዮጵያ ሻምፒዮን ክሮኖሜትር ምናምን ስለዘሎ ዓቕምና ብዚ በደንብ ፈትሽና ዘሎ ክፍተታት ኣብኡ ነስተኻኸል ዓቕምና ምፈተሽ ጽቡቕ እዩ ዝሓስብ ነቲ ኢትዮጵያ ሻምፒዮን ዝምቹ ውድድር ንዑ ተሓሲቡ ያው ውድድራት ብዝተኻለ መጠን ያው ተዝግበሩ ኣብቲ ውድድር ዓቕሚ ብሽክሌተኛታትና ዝተረኣየሉን ተቐዳድምቲ ኣብ ወፃኢ ሃገራት ዝካየድ ውድድር ብዝሐሸ ብቕዓት ንምቕራብ ከም ዘኽእሎም ዝገልጹ ድማ ኣሰልጠንቲ ፍሬው ሃይለ ሚካኤለ ታደሰን እዮም ልምዲ ላዕወና ስለማልና ለውጥታት ኣለዉ ዋላ ፍተን ደቂ ኣንስትዮ ንሓደ ደቂቓ ኣፈላላይ ኣለዎ ካብስና ዝሓለፈ ደቂ ተባዕትዮ እውን ተመሳሳሊ እና ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብቕዓቶም እናወሰኸ ይኸድ ኣለና ከምዚ ዓይነት ውድድራት ገለተትህሊ መተለፍቲ ኢንዲቪዥዋል ታይም ትራልና ከምዚ ቲም ታይም ትራል ለውጢ ስለለምፅእ بتاع مصبوغ ودر نيرو تنقانتا تتكاوز بالعلي كخون نيرو تي نحن نحسل الوسخ ساعات ومتن كوسو نيرو قانتا تات محادن عاوي يصلوا الله وزي فلطي ግን خزتاي كاوسو ማለት መጀመሪያውን ጽቡቕ ስለሆነ እምበይ እቲ ለለሃው ጽቡቕ አንፈት ለኸፍቲ ምክንያቱ ኣብቲ ደገት ጫውተሪ ለ አው ዛዕነት ትሪሊ ዓይነት ለሚድ ከተከተለኻ ጽቡቕ እዩ ብሽክሌተኛታት ዝተመደበሎም 36.04 ኪሎ ሜትሮ ንምዛም 48 ደቂቃን 26 ሰከንድን 10 ማይክሮ ሰከንድን ዝወዳእ ኣለም ኮይኑ ብሰዓት ድማ 44.78 ኪሎ ሜትሮ ተሓንቢቦም በዘቢለ ድማ ናብ ኩዕሶ ኢድ ጥመት ሓበሬታ ክሰግር ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ጽባሕ ቀዳም ምስ ጋንታ ቂርቆስ ክፍለ ከተማ ክትገጥም እዮም ኣብ ኩሎም 10 ገጥማት ዓወት ብምዝጋብ 20 ነጥቢ ሒዛ ንፕሪምየር ሊግ ኩዕሶ ኢድ ኢትዮጵያ ትመርሖ ዘላ ጋንታ ኩዕሶ ኢድ መቐለ 70 እንደርታ ጽባሕ ቀዳም ንጎ ሰዓት 2 ፍርቐን ኣብ ከተማ ሃዋሳ ምስ ጋንታ ቂርቆስ ክፍለ ከተማ ጾታ ተካይድ እዮም ኣብ ቀዳማይ እግሪ ጋንታ መቐለ 70 እንደርታ ረቲዓታ ዝነበረት ኮይኖም ብ18 ነጥቢ ኣብ ካልኣይ ተርታ ትስዕባ ዘላ ጋንታ ቂርቆስ ክፍለ ከተማ ጽባሕ ዘካይዶ ጾታ
ቪድዮታት ትስቢት ይግበረሎም ዘረኸብዎ ተሞክሮ በመሓዝ ንቐጻሊ ብሉጽ ውጽኢት ንምዝጋብ ከም ዝሰርሑ ኣባላት ጋንታ ኩዕሶ እግሪ ቀመር ገሊጾም ንጸብጻብ ብርሃነ በየነ ሕሉፍ ዕቋር ከቕርቦ እዩ ኣብ ውድድር ዋንጫ ባንክ አንበሳ እናተወዳደረት ጸንሐት ዝበራት ውጽኢት ዘመዝገበት ጋንታ ኩዕሶ እግሪ ቀመር ልቕሓን ዕቋርን ዝነበርዋ ክፍተታት ብምእራምን ዘለዋ ጥንኩር ጎንታት ብምዕቃብን ንቐጻሊ ንዝሓሸ ውጽኢት ንምዝጋብ ኣብ ምድላው ከም ዘለዉ ኣባላት ጋንታ ይዛረቡ ካውዝናሎም ዓመት ዝረኣናዮ ልምዲ ብዙሕ ነገር ቀሲምና ኢና ካውዝናሎም ዓመት ካው ለቐጻሊ ብጣዕሚ ወጤርና ኣነ ብግለይ ብዙሕ ነገር ርአየ ህምቲም ብዙሕ ነገር ርአና ኢና لقصالي وتيرناس على تجرايم شامبيون فاينا لتلو ودر رخم زجاجينا دخمت له سدناين يبوعلنا مسكوتنا تنجاجرنا نقربنا من نجاراتنيو لقصالي كاوز بلحشه كاوزس بلحشه لقصالي اسكا شامبيون نكون العدل لما تشاشنا تيمنا تناخيرنا كم بحدش استغاقلنا تدراجنا نموت العدل سفيحيو خلينا بزل منفس صريحهم كن نافتي تلمنا زي خونست تلمناون دقيمنا هون ريو زجبر عينت منقصاص غيرو نعمتاون أصبقنا هنسرحلون كأبل على خنكيد كم زلنا زملاحت من قصاص غيركمون زاغانتا اب مفراي تكات سبورتنيتات بحيل سبنا عقمان معباينا سرحت مخانو زغلصو اكاد سراح قمر القحنا قارن ايتفسها غبرو ازن معوات ابز غبرو زملكتو اكال حجز كغبرلهم تلابيهم ناخذ اغري تكالنا نابز حشه بركي نوزع احنا باكاديمي درجه نحجنينا اي بي سي كلينايو سلازي عاوزي او نغورجين ناي كلاتنا ستيك هولدرز حبرات كلينايو نختحجزناون كلاويدل ثانك يو كوسا اجر مسارته كلون حزباو تساتفون كعبين مغبار كابن غدا منكسي كغلاغل انتلو يزبرو حلاف بيت صحفه فدريشن كوسا اجر تግራይ ሞገስ ተፈራም እዝን ምዕዋተ አበ ውሽጣው ዓቅምና ምስራሕን መጥቃምን የድልይሎም كوسا اجر سبورت ሁሉ ከመንግስቲ እንግዲህ አክላ እንحكون كل عينت እንኳን عبيت الفاينانس تكالات ህብረተሰብ ህዝባዊ መሰረት እዩ ከዓቢ እንድሕር ጌርና የኢና ኩዕሶ እግርና ናብ ከምዚ ዓይነት ኖር ተመሊስና የኢናና ትግራይ ንመናጽብ ኣካልን ብስነ ልቦናን ዝማዕበለ መንእሰይ ክህልወና ውልቀ ትካላት ኣብ ስፖርት ሳትፍ ክገብራን ናይ ባዕለን ተራ ክጻወታ ኣለወን ዝበላ ድማ ኮሚሽነር ስፖርት ትግራይ ወይዘሮ መብራት ሃፍቱ እየን መጻኤት ትግራይ ክሃንጽ ዝኽእል ብፋይናንሳዊ ዓቕሚ ብኣካላዊ ዓቕሚ ብስነ ኣእምሮዊ ዓቕሚ ብስነ ኣእምሮዊ ሕውየት ዝሓሹ ትውልዲ ኣብ ምህናጽ ቅንጥፍ ውጽኢት ከርእየና ዝኽእል እዩ ማለት እዩ ስለዚ ኩሉ ብዛጋጣሚ እዚ ኩለን ትካላትና ኣብ ትግራይ ዘለዋ ትካላት ነዚ መናእሰይ እዚኦም ብኩሉ ዓይነት ስፖርት ግን ክሓቅፉ ብዛጋጣሚ እዚ ክላው ይፈቱ ናብ ዛዕባታት ወጻኢ ክሰግር ከለኹ ድማ ሰሪየ ጥልያን መበል 38 ሰሙን መርሃ ግብሪ ግጥማት ሰሪየ ጥልያን ሎም ምሸት ክልተ ግጥማት ክካየድ እዮም ንዋንጫ ዝግበር ንሕንሕ ድማ መዕለብ ክረክብ እዩ ጋንታ ኢንተር ሚላን ካብ ሜዳ ወጻኢ ምስ ኮሞ እንትገጥም ናፖሊ ኣብ ሜዳ ምስ ካግሊያሪ ጾታ ክተካይድ እዮም ክልቲኦም ግጥማት ርብዕ ጎደል ን4 እንትብል ክፍልሙ እዮም ኣብ መንጎ ጋንታታት ናፖሊን ኢንተር ሚላን ዘሎ ነጥቢ ኣፈላላይ ሓደ ምዃኑ ስዒቡም ነቲ ዋንጫ መን ተዓትር ዛጊድ ጠላል የብሉን ሎም ምሸት ኣብ ዝሳለጥ ግጥም መዕለብ ክረክብ እዩ ጽባሕ ቀዳም ብክልተ ግጥማት እንትቕጽል ቦሎኛ ምስ ጂንዋ ምሸት ሰዓት 1 ኢስ ሚላን ምስ ሞንዛ ርብዕ ጎደል ን4 ጾተን ከካይዳ መርሃ ግብሪ ወፂለናሎም ናፖሊ ብ79 ነጥቢ ኢንተር ሚላን ብ78 አትላንታ ብ74 ዩቬንቱስ ብ67 ካብ ቀዳማይ ክሳብ ራብዓይ ደረጃ እንትሕዘም ሞንዛን ቬኔዚያን ድማ ሙራደን ዘረጋገጻ ጋንታታት ኮይነን ሳልሰይቲ እትወርድ ጋንታ ንምፍላይ ኣሞንጎ ጋንታታት ኢምፖሊ ሊቼን ፓርማን ምስ መጋጥምትን ዘካይደው ጾታ ንሕንሕ ክረአየሉ ተጽቢት ይግበር ሃገራዊት ጋንታ እንግሊዝ ንኢቫን ቶኒ ጻውዒት ገይራትሉ ብጀርመናዊ አሰልጣኒ ቶማስ ቱኸል ትዕለም ሃገራዊት ጋንታ እንግሊዝ ኣብ ቀጻሊ ምስ ሃገራውያን ጋንታታት አንዶራን ሴኔጋልን ጾታ ዘለዋ ኮይኑ ኣብ ምጥቃዕ መስመር ኢቫን ቶኒ ጻውዒት ገይራትሉለም እዚ ወዲ 29 ዓመት ተጻዋታይ ምስ ስዑድ ዓረባዊት ጋንታ አልሃሊ ጻወት ዘሎ ኮይኑ ስሙር ግዜያት ድማ ንሕለፈ ይርከብ ኣብ ዝተሰለፈሎም 42 ግጥማት 28 ጎላት ምስ መርበብ ኣረኺቡ እዩ ብዝርዝር ዝሓዝኩሉ ዛዕባ ወጻኢ ከስዕብ ከለኹ ድማ ምስ ጋንታ ሪያል ማድሪድ ብምዃን ስሙር ግዜያት ዝሕለፈ ኩሩሻዊ ሉካ ሞድሪች ካብታ ጋንታ ክወፅእ ምዃኑ ፍሊጡም መረሳ ሃይለ ተወሳኸሎም Modric takes it's a header from Sergio Ramos sensational finish Sergio Ramos the hero scores a goal in the 93rd minute ንሱ ኣብ ዘመናዊ ኩዕሶ እግሪ ካብ ቀለስ ጸወታ እትሓደ እዩ ሚዛን ካን ተወረደ ውን ልክዑ ዘትሕዝ ተጻዋታ እዩ
أزي تنتاني كعس أجري يقولون بالاجيو نكروشيا كوخا بجانتا ريال مدريد لوكا مودريتش نبقعتو كابز جلت أولم قالات أتم وسنات يوم تنتاني كعس أجري بي بي سي سبورت أدواره راجان بوجنا لوكا مودريتش نايت عارن لجسن ملكتيو كتب ليا قلت آتو زلام نلعلي عصر 3 عامات أب مدريدوان كم حنت عامات بمول عقم تجاهات استعوته نحد ورد 39 عامات لوكا مودريتش ودا يعدم خوينو كابتا جانتا كم زلقق أفلت لهم تتصلوا حزي ماتيه لهم إذن تزارب صبوا كم زي سمعني فلوت يوم كابغانتا ريال مدريد يلقى الله خيل خان مزراب زخبر ولا كونت وانا زي ترف كاب خونا جن خزارب وسينا له عصر 3 عامات نعيكم حدا عامات يوم أبزا جانتا زحلفهم خلو سومورين يرو جانتا ريال مدريد كمول كهوتي خونا أوان صواتي نتي قيرات النيام أبزا تاريخاويتن عبين جانتا مصواتي دما كم حادث صواتي عدلنيا كابزو تساخين أبزا جانتا نخصاوت أمنا تحضيرهم زوم صوني بريزيدنت تا جانتا فلورنتينو بيريز خونا خالو تام بحافش هادما ندقفتن ببعامتن زنور تصاوتن لعل خبري إزلان كبل لوكا مودريتش تزارب لهم أبخلتشحن 10 عامة فرنجي كاب إنجليزاوت كانتا توتنهام هوتسبر ناب مدريداوان زقنع أكل جالاكتيكوس كروشياوي لوكا مودريتش أبلوس بلانكوس ريال مدريد أبصن حلم عامتات بخلهم خبرتات زدمقايم أب تاريخ تاغان تا 28 استفالي وانشات بمصاد دما تاريخاو تصاوتاي كوين لهم بعوي دما أبخلتشحن 18 عامة فرنجي ندخل زمن شلمات فيفا بالاندور تعويت يوم الحمشتين من 9 كلهم عند قدمات 4 3 جولات تقصر 95 دما نقولات زخون عددات بمفتار صعرون لقسنون بتجبار أمسكيريوم نعخب بمفرامي كم مرحي بتعم حقوس يزبولو بريزيدنت كانتا ريال مدريد فلورنتينو بيريز كل جزاء قبل مدريد وانيخا مدريد ما جزاها أيامه كم دلت هاكتاتون كتوزن تخليخا إلى مولهم نغص على صبوا نخصن حسن نايت مني تم بمجلس مخانين بحفشة أبغانتا ريال مدريد استعشق كوز زجبو زي تدلي أير على زبولو تم بريزيدنت حزت تاجانتا وصل من محياش كم زي اللي عمتن نخلو زي تعم جندما نتاجانتا زتكم نغص على تمكرات وسانتات كم زهلو أما لاخي تملهم بزخانة على سمناش دقافز حس ستاديوم سانتياغو بيرنابو دما على تقدام تاغانتا مسغانتا ريال سوشيداد اب تغورونايز عامتنا موداتا صوتا دقفتي اب ستاديوم ترخيبم نطاليانا واسلطان تاغانتا كارلو انچلوتن لوكا مودريتشن دموق مسنتا كغورو تثبيت يغبرلم أموداتم غانتا مانشستر يونايتد نماركس راشفورد جادن سانشون أنتونين كتشتو مدب حزام بأسلطاني إربون أموريم زيد ليو زم تتصورتي مس يونايتد نحوالي ولا قوام تهلوم أمشكو زور ورحتري راشفورد مسغانتا أستون فيلا جادن سانشو مسغانتا تشيلسي أنتوني مسغانتا ريال بيتس بلقاح تزاويرم كتصاوت صنيحميم حجر ما غانتا مانشستر يونايتد كتشتو مدب حزاز الله خوينم راشفورد 4 مليون باوند أنتوني 32.5 مليون باوند جادن سانشو 25 مليون باوند واغوم لطيفات لملم كم أب غازيتا مانشستر إيفنينغ نيوز مباركس كوراتن فتواتنا دمزنا نساعد زحرخوهم زيناتات سبورت نظام كتكهاتلوم يمسليرم سلسلنا يمكتالكم عزيز مسجد استفلالي زعواتاتنا خم كقرب صنحه زينا حدا ساعات زعلت اب استزازيمو زخبركم سمعتنا استير جبرسلس مسترنيا تكنشال زعلت حبيرناكم صنحنا مدبات راديو تግራይ ቀጽልትዮም ሰናይ ግዜ